Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Dans cette vidéo, Inch'Allah, on va voir comment parler, كيفاش نتجاوزوا الخوف ديالنا de parler la langue française. عندي لكم 12 نصيحة. Premier conseil, relativiser les enjeux. خاصنا نديرو في بالنا أولا ندير في بالي أن تعلم اللغة الفرنسية شي حاجة بانال ماشي صعيبة ماشي مستحيلة. Deuxième conseil, intégrer cette réflexion dans votre apprentissage. دير الفهم الاولاني اللي هو ان المساله ماشي صعيبه تعلم اللغه الفرنسيه ونتكلم بلا خوف ماشي صعيبه في لابرونتيساج في التعلم ديالي ونبدا نتعلم. ثالث كونساي préparez-vous en amont et parlez dès que possible. خصني نتحارب مزيان نتكلم باللغه الفرنسيه في اقصى وقت ممكن في اكبر وقت ممكن واخا ما عنديش لغه فرنسيه. Quatrième, travailler la phonétique. أغلبية الناس خايفين من اللغة الفرنسية علاش؟ حيت كيخافوا أنهم ينطقوا بشي كلمة ما متوقعش مزيان أو ماشي صحيحة. خصهم يحيدوا هادشي من بالهم ويخدموا ونقلب لا ريشيرش على نخدم لا فونيتيك كيفاش ننطق الكلمات باش ما نبقاش نخاف. Cinquième conseil, bien écouter ou bien écouter. نستمع البرامج اللي فيها اللغة الفرنسية واخا يكون صعيب عليا ندخلها في بالي نديرها في راسي مرة الأولى مرة الثانية مرة الثالثة غنولي نستوعب شنو كيتقال. Bien écouter. Sixième conseil, pratiquer la conversation aussi souvent que possible. بحال شنا l'autre conseil, استعمل التحدث التكلم التحاور باللغة الفرنسية في أكثر وقت ممكن ونختار صديق اللي نخدم عليه هذا كوتي. Septième conseil, réfléchissez moins, parlez plus. باش نبغي مين نتكلم باللغه الفرنسيه نفكر قليل ونهضر بزاف باش نوصل نتحدث باللغه الفرنسيه بدون خوف. 8e conseil, rechercher les occasions de parler. نقلب على فرص التكلم باللغه الفرنسيه. 9e conseil, optimiser votre apprentissage du vocabulaire. نقلب على الفوكابولير نعمر الباجاج ديالي بلي مو نبحث على لي سيتوياسيون بغيت نتكلم بهم في اللغه الفرنسيه نقلب على شنو هو الباجاج شنو هما لي مو ا utiliser. Le vocabulaire très important à utiliser qui marche dans la règle d'or. Le secret de la communication, c'est la formulation des phrases. Et pour formuler des phrases, باش نكون جمل خص يكون عندي باجاج خص يكون عندي un vocabulaire. 10e conseil, apprenez des phrases toutes faites. نحفظ جمل اللي واجده في لي سيتوياسيون. عندي une situation اللي بغيت نتكلم بها باللغه الفرنسيه شنو هما الجمل اللي كيتقالوا الجمل كلها نحفظها tout entière. 11e conseil, arrêtez d'écouter les personnes نيجاتيف. ما نستمعش الناس السلبيين باش ما نوقفش على التعلم باللغه الفرنسيه ما نديرهمش في بالي نتجاوزهم ما نسمعش ليهم نتحاور واخا نغلط نتكلم واخا نغلط نجاهد اكسترا باش نوصل. الا سمعتي الناس نيجاتيف tu ne vas pas avancer. Dernier conseil, parlez de votre problème avec une personne de confiance. النصيحه اللي كنعطي دائما هو اختار واحد اللي عندهم تقريبا يمكن نفس المشكل وخدموا بجوج ديروا دي ديالوج ديروا سيتوياسيون فيت دي ريشيرش اون بيرسون دو كونفيونس اللي ماشي نيجاتيف اللي غادي يساعدك للقدام وما يخليكش يزيد عندك الخوف باللغه الفرنسيه. اذا النصائح اللي شناهم باش نتجاوزوا الخوف من اللغه الفرنسيه سهلين وممكنين. النصيحه الاولى relativiser les enjeux. ثانيا intégrer cette réflexion dans votre apprentissage. Préparez-vous en amont et parlez dès que possible. نستغل فرص التكلم باللغة الفرنسية. Travaillez la phonétique. Écoutez. Pratiquez la conversation souvent que possible. Réfléchissez moins, parlez plus. Recherchez les occasions de parler. Optimisez votre apprentissage de vocabulaire. Apprenez des phrases tout entières. Arrêtez d'écouter les personnes négatives. Et choisir et parler et partager avec une personne de confiance pour arriver à votre objectif. الخوف من تعلم اللغة الفرنسية أو النطق باللغة الفرنسية ممكن يتجاوز سهل ماشي صعب خاص يكون عندك الثقة أنت في نفسك وما تكونش متأثر بالمحيط ديالك وكون مساعد il faut se battre pour arriver à votre objectif.